استاد کے بعد ہم جو طلباء یہاں موجود ہے ان میں جو سب سے زیادہ سینئر ہے میں انہیں دعوت سخن دوں گا. میری مراد طاہر انصاری جو بہت جلد بزی بھی ہونے والے پتہ نہیں. ایک شعر ان کا ہے کہ عناصر چار ہے دل کے، عناصر چار ہے دل کے، لہو دھڑکن محبت تم. آزادی کے دن کی بہت بہت مبارکباد آپ سبھی کو، اور بزم گلشن ادب کو 2 سال ہونے پر بہت بہت مبارکباد ذکی سر اور سبطین سر کو. صدر محترم کی اجازت چاہوں گا، صدر محترم کی اجازت چاہوں گا. کچھ متفری کا اشعار ہے، دیکھیں کہ ہم نے ہر چال چلی ہے کہ فتح یابی ملے، ہم نے ہر چال چلی ہے کہ فتح یابی ملے، کہاں ہوتا ہے میرا تیر ترازو دیکھو. ہم نے ہر چال چلی ہے کہ فتح یابی ملے، کہاں ہوتا ہے میرا تیر ترازو دیکھو. لہو کا عطر نکلتا ہوا دیکھا ہے کبھی، شدت ضبط سے نکلے ہوئے آنسو دیکھو. لہو کا عطر، بہت شکریہ، لہو کا عطر نکلتا ہوا دیکھا ہے کبھی، شدت ضبط سے نکلے ہوئے آنسو دیکھو. کچھ شعر دیکھیں کہ تمہیں بتا تو دیا تھا بڑا ضروری ہے، تمہیں بتا تو دیا تھا بڑا ضروری ہے، شہر میں ایک تو دل آشنا ضروری ہے. تمہیں بتا تو دیا تھا بڑا ضروری ہے، شہر میں ایک تو دل آشنا ضروری ہے. سمجھ میں آئے گا یارو بوقت بستر مرگ، سمجھ میں آئے گا یارو بوقت بستر مرگ کہ کیا ضروری نہیں تھا اور کیا ضروری ہے. سمجھ میں آئے گا یارو بوقت بستر مرگ کہ کیا ضروری نہیں تھا اور کیا ضروری ہے. غزل کے چند اشعار دیکھیں کہ ایسا لگتا ہے معجزہ ہوگا، ایسا لگتا ہے معجزہ ہوگا، بچھڑے لوگوں سے رابطہ ہوگا. ایسا لگتا ہے معجزہ ہوگا، بچھڑے لوگوں سے رابطہ ہوگا. سب تجھے دیکھتے ہیں حسرت سے، کوئی مجھ کو بھی دیکھتا ہوگا. سب تجھے دیکھتے ہیں حسرت سے، کوئی مجھ کو بھی دیکھتا ہوگا. کوئی ہوگا کسی کے پہلو میں، کوئی ہوگا کسی کے پہلو میں، کرب سے کوئی جاگتا ہوگا. کوئی ہوگا کسی کے پہلو میں، کرب سے کوئی جاگتا ہوگا. کوئی پائے گا لذت دیدار، کوئی پائے گا لذت دیدار، کوئی آنکھوں کو نوچتا ہوگا. کوئی پائے گا لذت دیدار، کوئی آنکھوں کو نوچتا ہوگا. کوئی پائے گا لذت دیدار، کوئی آنکھوں کو نوچتا ہوگا. کیسے کیسے گمان کر بیٹھے، ایسا ہوگا تو پھر ایسا ہوگا. کیسے کیسے گمان کر بیٹھے، ایسا ہوگا تو کچھ ایسا ہوگا. کیوں کسی سے ہم اختلاف رکھیں، کیوں کسی سے ہم اختلاف رکھیں، سب کا اپنا ہی زاویہ ہوگا. کیوں کسی سے ہم اختلاف رکھیں، سب کا اپنا ہی زاویہ ہوگا. شہر میں اڑ کے ریت آ رہی ہے، دشت میں کیس ناچتا ہوگا. شہر میں اڑ کے ریت آ رہی ہے، بہت شکریہ بہت شکریہ. شہر میں اڑ کے ریت آ رہی ہے، دشت میں کیس ناچتا ہوگا. آنسو چکھنا کبھی یتیموں کے، آنسو چکھنا کبھی یتیموں کے، دیکھنا تلخ ذائقہ ہوگا. آنسو چکھنا، بہت شکریہ بہت شکریہ. آنسو چکھنا کبھی یتیموں کے، دیکھنا تلخ ذائقہ ہوگا. اے صبا کچھ تو دے خبر اس کی، اے صبا کچھ تو دے خبر اس کی، کچھ تو اس کا عطا پتہ ہوگا. اے صبا کچھ تو دے خبر اس کی، کچھ تو اس کا عطا پتہ ہوگا. اور شکریہ. ایک غزل کے چند اشعار دیکھیں کہ تیرے پیاسے تیرے تشنوں کی جانب، تیرے پیاسے تیرے تشنوں کی جانب، نگاہ یار ہو رندوں کی جانب. تیرے پیاسے تیرے تشنوں کی جانب، نگاہ یار ہو رندوں کی جانب. چلے بھی آؤ نہ اپنوں کی جانب، بکھرتے ٹوٹتے رشتوں کی جانب. چلے بھی آؤ نہ اپنوں کی جانب، بکھرتے ٹوٹتے رشتوں کی جانب. تیرا وعدہ ہو ملنے آؤ گے تم، اور ہم دیکھا کریں رستوں کی جانب. تیرا وعدہ ہو ملنے آؤ گے تم، اور ہم دیکھا کریں رستوں کی جانب. کبھی ہوگا پرانے وقت کا راج، کبھی ہوگا پرانے وقت کا راج،
पलट कर आओगे पुरखों की जानिब, कभी होगा पुराने वक्त का राज, पलट कर आओगे पुरखों की जानिब, दिलों के फूल बासी हो गए हैं, कोई गुल आए गुलदस्तों की जानिब, दिलों के फूल बासी हो गए हैं, कोई गुल आए गुलदस्तों की जानिब, इल्म के साथ लाजिम है अदब भी, इल्म के साथ लाजिम है अदब भी, कि हो जाओ न इब्लीसों की जानिब। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। इल्म के साथ लाजिम है अदब भी, कि हो जाओ न इब्लीसों की जानिब, बच्चे तितली की जानिब भागते हैं और हम भागे फ़कत रुपयों की जानिब, बच्चे तितली की जानिब भागते हैं और हम भागे फ़कत रुपयों की जानिब। नेताजी इलेक्शन है शहर में, नेताजी इलेक्शन है शहर में, हड्डी डालिए कुत्तों की जानिब, नेताजी इलेक्शन है शहर में, हड्डी डालिए रस्तों की जानिब, हड्डी डालिए कुत्तों की जानिब। खिज़र रास्ता दिखाओ अब हमें भी, खिज़र रास्ता दिखाओ अब हमें भी, बढ़ाओ हाथ हम अंधों की जानिब, खिज़र रास्ता दिखाओ अब हमें भी, बढ़ाओ हाथ हम अंधों की जानिब। सरे ज़िंदा खुद ही पहुँचेंगे ताहिर, सरे ज़िंदा खुद ही पहुँचेंगे ताहिर, खुद ही जाएंगे ज़ंजीरों की जानिब। क्या बात है, खुद ही जाएंगे। सरे ज़िंदा खुद ही पहुँचेंगे ताहिर, खुद ही जाएंगे ज़ंजीरों की जानिब। और आखिरी गज़ल के चंद अशार देखें कि खुशबू देंगे दुनिया को, संदल होकर मर जाएंगे, खुशबू देंगे दुनिया को, संदल होकर मर जाएंगे, हमसे कितने लोग हैं जो पागल होकर मर जाएंगे। कहीं पे कोई पेड़ रहेगा सूखा सूखा सदियों तक, कहीं पे कोई पेड़ रहेगा सूखा सूखा सदियों तक, कहीं पे कुछ मिट्टी में बस कोपल होकर मर जाएंगे। कहीं पे कोई पेड़ रहेगा सूखा सूखा सदियों तक, कहीं पे कुछ मिट्टी में बस कोपल होकर मर जाएंगे। होंगे कुछ ऐसे भी सिपाही जो अपने घर लौटेंगे और कुछ जंग पे जाएंगे घायल होकर मर जाएंगे। होंगे कुछ ऐसे भी सिपाही जो अपने घर लौटेंगे और कुछ जंग पे जाएंगे घायल होकर मर जाएंगे। तुझको खोकर अरमानों का कत्ल करेंगे हम खुद ही, तुझको खोकर अरमानों का कत्ल करेंगे हम खुद ही, अपने आप में हम खुद एक मक्तल होकर मर जाएंगे। तुझको खोकर अरमानों का कत्ल करेंगे हम खुद ही, अपने आप में हम खुद एक मक्तल होकर मर जाएंगे। रगों में खून का बहना भी है तेरे लम्स की हिद्दत से, रगों में खून का बहना भी है तेरे लम्स की हिद्दत से, गले लगा आकर वरना हम शल होकर मर जाएंगे। रगों में खून का बहना भी है तेरे लम्स की हिद्दत से, गले लगा आकर वरना हम शल होकर मर जाएंगे। और मक्ते का शेर देखें कि ताहिर मौत जो आए तो ऐ काश मदीने में आए, ताहिर मौत जो आए तो ऐ काश मदीने में आए, हम जैसे नाकारा भी अफजल होकर मर जाएंगे। बहुत शुक्रिया।